معصومہ دا ݙتا ہے، علی اکبر کوں روندے ٻیٹھے۔ میں کیسے پڑھاں؟ جیویں توں حکم کریں، توں بانی ہے، رات دی مسافر، شام تیری مہمان ہے۔ میکوں توں جے شے آکھیں، جیڑھے معصوم دی شہادت آکھیں، میں تیکوں سݨاواں۔ بسم اللہ کراں۔ مومن ہے، بانی ہے، مسافر، شام رات دی مہمان ہے۔ روندا ٻیٹھے، رو رو کے آہدا ٻیٹھے، ناہید عباس، اوندا کوئی ہک ویݨ نال ہک ݙکھ، ہک جملہ تاں سݨا چا، جیندی زندگی تھوڑی ہئی۔ ݙکھ ڈھیر ہن، میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں۔ میں آپ مصائب کونا پڑھدا پیا، میکوں حکم کیتا وے بانی، مسافر، شام تہاݙی مہمان ہے، او ہی نال ہی ہوسی جیندے کن ݙکھدے ہن۔ او بی بی نال ہوسی جیڑھی جے تئیں جیندی رہی ہے، کناں دی رت رکی نہیں۔ میں صدقے تھی ونڄاں، اے او بی بی ہے، میں صدقے تھی ونڄاں۔ اچھا چلو، کیونکہ تساں رووݨ لڳ ڳئے وے، محمد علی بھرا، میݙا دل چاہندے نا سارے عزاداراں دے سامݨے ہک ݙکھا جیہاں، بڑا انوکھا جیہاں ویݨ پڑھاں، تاکہ گھر دے ویندا تے ہائے کرن، مصلے تے روون، بستر تے روون۔ اے منبر نہیں، بتول دے ٻچڑے دی مزار ہے۔ ہائے توں نہ کریں تاں تیرا مقدر اپݨا ہے، جیڑھا ہائے کریسی اوندی آس امید پوری ہوسی۔ اے منبر نہیں، بتول دے ٻچڑے دی مزار ہے۔ اے میں ہتھ رکھ کے آہدا پیاں، کربلا توں لے کے شام دے ویندا تئیں جیندا جیندا دل آہدا، او حسین دی دھی کوں مریندا۔ او ہک بندہ جیندی ہے نہیں نوکر۔ جیندا دل آہدا، او حسین دی دھی کوں مریندا۔ ایݙا مارا نے، ایݙا مارا نے۔ آخر تے اچی رنیاں بی بی معصومہ، ٹھڈا ساہ بھر کے آہدے، سجاد، شالا رت رک ونڄی، مسلماناں کوں آکھ جے مرینن تاں میکوں منہ تے نہ مارن۔ ہائے میں صدقے تھی ونڄاں۔ قربان تھی ونڄاں۔ میں لکھ دفعہ توں مر ویسیں، ویݨ وݙا ݙکھ ہے۔ اے کوئی برداشت کر سڳدن حسین دی دھی دے ویݨ؟ ہݨ جے میں تفصیل اچ پونا تاں میکوں پوݨا گھنٹہ چاہیدا ہے، کم از کم 45 منٹ چاہیدن۔ میں تفصیل اچ نہ پوݨا چاہندا، کݙی ٹائم ہویا تاں تیکوں مکمل حسین دی دھی دے ویݨ سݨویساں۔ اڄ میݙا دل چاہندے کیونکہ توں رووݨ لڳ ڳئی ہیں، میں تیکوں ݙکھا جیہاں ویݨ سݨواواں۔ اے او بی بی معصومہ ہے جیڑھی زندان شام دے جناب سجاد دے پاسے ویکھ کے آکھیا، سجاد، جیڑھا اتھاں مرے اوکوں کتھاں دفنینے؟ ہائے تاں کرو چا، مجلس مک ویسی، توں وسدے وسدے ویڑھے ونڄ ݙیکھسیں، ٻلدیاں ٻلدیاں بھائیں ونڄ ݙیکھسیں، دھیاں دے سراں تے چادراں ونڄ ݙیکھسیں۔ ہݨے میں مجلس مکیندا پیاں تے دعا منگیندا پیاں، جݙاں توں گھر ویسیں کیا سوچیسیں؟ حسین دی دھی دی شہادت ناہید عباس جڳ پڑھی ہئی۔ میں ہائے نہیں کیتی، صدقے تھی ونڄاں، جیڑھا اتھاں مرے اوکوں کتھاں دفنینن؟ امام دا ویݨ بلند تھیا، معصومہ، میݙے نانے دا فرمان ہے، جیڑھا جتھاں مرے قریبی قبرستان ہی دفن کرو۔ ہائے کرو چا تاں جملہ ݙیندا پیاں، رو کے آہدے ہیں، سجاد بھرا، اے نہیں ہو سڳدا جو میت کوں امانت چا رکھو؟ رو کے فرمیندے، اے وی ہو سڳدا ہے؟ ہکل مار کے آہدے، وے میݙا رت رووݨ والا بھرا، جے میں مر ای ونڄاں نا، وت منت لاویں، میݙا میت امانت رکھ چھوڑیں۔ کوئی بندہ ہے جیڑھا ناہید عباس جڳ آلے پاسے ݙیکھے تے ہائے اوندی نکلے، ݙکھائے میݙے پاسے۔ فرمایا، اے میݙا میت امانت رکھ چھوڑیں۔ ٹھڈا ساہ بھر کے فرمیندی، ہائے میݙا رت رووݨ والا، کݙاہیں تاں تیریاں قیدیں چھٹ ویسن۔ جݙاں تیریاں قیداں چھٹ ونڄن، جتھاں ترے محملاں دی ضرورت ہووے، منت بھیݨ تے لاویں، چار چا منگاویں۔ میݙا جنازہ میت چا کے اماں رباب والے محمل اچ رکھ چھوڑیں۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، ہݨ تاں قبراں بݨ نہ ڳئیاں ہوسن۔ شاباش، شاباش، شاباش۔ فرمایا، میں بسم اللہ کراں، ہݨ تاں قبراں بݨ ڳئیاں ہوسن۔ فرمایا، میکوں اکبر تے اصغر دے درمیان دفن کریں، میݙو ݙیکھسو، ہائے کریسو۔ فرمایا، کیوں؟ بھراواں دے درمیان کیوں؟ ہکل مار کے فرمیندے، وݙے بھرا دا سینہ چمساں، نکے بھرا دا ڳل چمساں، میݙے ݙوہیں بھرا سوہݨے وی ہن تے کٹھے بے جرم ہن۔ میں صدقے تھی ونڄاں۔ بس روندی ٻیٹھی ہئی۔ میں لکھ دفعہ آہدا رہساں، روندی ٻیٹھی ہئی۔ ہک شامی کمینہ سامݨے آئے، سجاد، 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 مسافر، پردیسی، پردیسی، اے زندان اچ کون روندی ہے؟ میݙے آقا دی آواز آندے، حیا کرو، اتھاں کوئی ہک روندی ہے۔ اتھاں اکبر آلی اکبر کوں روندی ہے، عباس آلی عباس کوں روندی ہے، غازی آلی، میں بسم اللہ کراں، قاسم آلی قاسم، لکھ دفعہ آہدا رہساں، ویکھ کے تے نہیں سجاد، جیڑھی ٻچی بابا بابا کر کے روندی ہے نا، اے تیرے کے لڳدی ہے؟ سید آہدے، میݙے ݙکھے زخم نہ ݙکھا، میں غریب دی چھوٹی بھیݨ۔ جیڑھے بندے صاحب اولاد ٻیٹھے ہو یا بھیݨاں دے بھرا ٻیٹھے ہوئے، تساں ہائے کرے چا، ماواں تے بھیݨاں دے ونڈے دا مصائب ہے، جیڑھا میں بی بی معصومہ دا پڑھدا پیاں۔ میں لکھ دفعہ ویکھ کے تے سجاد کیوں روندی ہے؟ ہکل مار کے آہدن، بابے واسطے بڑی مونجھی ہے۔ ویکھے تے سجاد کوں چپ کراواں تاں واہ بیا، وگرنہ ساکوں ایندے چپ کراوݨ دی ݙاں آندی ہے۔ اللہ تہاݙا بھلا کرے، میں صدقے جناب سجاد دی آواز آندے، مسلمانو حیا کرو، روندی تاں بابے کوں۔ بقایا میں 2 منٹ پڑھنا، ممبر ہی تھئی چھڑیندا پیاں، لمبا سفر ہے، صدقے تھی ونڄاں، روندی تاں بابے کوں ہے۔ ہک دفعہ ٻولو، روندی تاں۔ کوئی ہک دھی تاں ݙکھا جیڑھی پیو کوں رووے تے مسلمان نہ رووݨ ݙے۔ میں صدقے تھی ونڄاں، قربان تھی ونڄاں، صدقے۔ روندی تاں، آہدے ہے سجاد، جے تیݙی بھیݨ کوں بابا ملاؤں تاں چپ کر ویسی؟ فرمایا، میں امام ہاں تے وعدہ کریندا پیاں، ہکو دفعہ ملاؤ چا، نہ ہوسی۔ آؤ بھئی جھولی پھیلاؤ، میں ویݨ سݨاواں۔ کھولو جھولی، شام تھی ڳئی ہے، ݙینہہ لہہ ڳئے، تیݙے گھر ونڄݨ the time ہے۔ محمد علی بھرا، ݙکھا جیہاں ویݨ ہے جیڑھا انہاں دے حوالے کریندا پیاں، ہوسی تاں روسی۔ میں ہݨ کیویں ݙساواں مسلماناں، غریب حسین دا سر کیویں چائے۔ ہائے، جݙاں وسدا نبی مہراں تے چیندا، مسلماناں انج چائے۔ زندان دے سامݨے ہک شامی آ کھڑے، سجاد، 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 بابا ملݨ آیا ای، نالے بابا بھیݨ کوں ملوا تے کو آکھ وت نہ رووے۔ میں صدقے تھی ونڄاں، قیدی امام نے بابے کوں چایا، ہاں نال لا کے آہدے، میݙا غریب بابا، میݙا مظلوم بابا، میݙا کہیں کوں کجھ نہ آکھݨ والا بابا۔ بابا، دھیاں تے بھیݨاں دے سامݨے کس ونڄݨا بڑا سوکھا ہے۔ بابا، پھپھیاں دے رلے کدی اس بازار، ہائے تاں کرو چا، کدی اس بازار، زندگی ہووی۔ بابا، ونڄݨا وݙا اوکھا ہے۔ بس مک ڳئی مجلس، میں صدقے تھی ونڄاں۔ اچا جو رناں نا جناب سجاد، بی بی the آواز آندے، مہاری! رات ودھ ڳئی ہے، وت کوئی نویں شام ہے۔ اماں، شام نہیں، شام ہے زندان دے وچ۔ میݙی بھیݨ کوں میݙا بابا ملݨ ہے۔ تساں سݨدے پئے سو، میݙی ماواں بھیݨاں دے ویݨ بلند ہن۔ امام حسین دی دھی کوں ہر شے رنی ہے، توں کیویں نہ روویں؟ میں صدقے تھی ونڄاں۔ جیڑھے ویلے آکھس نا زندان دے وچ میݙی بھیݨ کوں بابا ملݨ ہے، میݙی پھپھی اماں میݙی بھیݨ گھن ڳئی ہے۔ بی بی ہک اشارہ کیتا ہے، پچھے میں جتھاں پڑھ کے مجلس مک ڳئی ہے، اتفاقاً انہیں بی بی معصومہ دا حکم کیتا ہے۔ میں صدقے تھی ونڄاں، جݙاں آکھسی نا میݙی بھیݨ گھن ڳئی ہے، میݙی بھیݨ گھن ڳئی، بی بی the آواز آندی، او ویکھ دھپ تے ستی پئی۔ اماں جلدی کرو نا، جلدی کرو، میݙی بھیݨ کوں جڳاؤ۔ بی بی the آواز آندی، سجاد جڳاوݨی ہے تاں آپ جڳا، میں بڑی اوکھی سمائی۔ میں صدقے تھی ونڄاں۔ جناب سجاد ٹر پیا، بھیݨ دے کول آیا، نکے نکے ٻاہواں ہلا کے آہدے، سکینہ جاڳ، بابا ملݨ آیا ای۔ اوکوں میں شیعہ کیویں سݙاں جیڑھا امام حسین دی دھی لائے نہ کرے، بابے دا نام آوݨا، ایݙی سکدی ودی ہے، اکھاں بند ہن۔ نکیاں نکیاں ٻاہواں ہلا کے آہدے، بسم اللہ، او میݙا کہیں کوں کجھ نہ آکھݨ والا بابا۔ توں چپ کر ڳئی ہیں، جݙاں اکھ کھلی ہے، بی بی سکینہ دی بابے تے نگاہ پئی ہے۔ پیو کوں ہاں نال لا کے آہدے، بابا، میکوں ݙسا، تیرے ڳلے دیاں رڳاں کیں کٹیاں؟ بابا، تیری ݙاڑھی تے خون کیں لائے؟ بابا، تیکوں کون مریندا رہے؟ تھک ڳئے ہو تاں میں تیں دعا چا منگاواں۔ اچھا، ہکو منٹ میں بقایا پڑھنا ہے۔ اڳلا ویݨ بی بی سکینہ ایہو جیہا کیتا ہے، نگری شام ہل ڳئی ہے۔ رو کے آہدے، بابا، میں ڳولیندی رہی ہاں۔ بابا، نہ میکوں اکبر لبھدا ہے، نہ میکوں چاچا عباس لبھدا ہے۔ آہدے، بابا، سچ پچھدا ہے تاں اکھاں بھال میݙو ݙیکھ، میݙی عمر 4 سال ہے، میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ بابا، میݙی دید مک ڳئی۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ میں بسم اللہ کراں، میں لکھ دفعہ آہدا رہساں، میں کݙاہیں منت نہ کریساں۔ بھائی جان، اڄ میں منت کریندا پیاں۔ سارے مجمع دی جے ہائے کرو تاں میں آخری ویݨ پڑھاں۔ بزرگ برادران، پیو تے دھی دا اپݨا نصیب ہئی۔ جݙاں دھی ملݨ ڳئی ہئی کربلا، پیو دی مک ڳئی ہئی۔ اڄ پیو ملݨ آئے، دھی دی مک ڳئی ہے۔ رو رو کے آکھس، اماں جلدی آ، میݙی سکینہ بھیݨ مر ڳئی۔ واہ بھائی واہ۔ آؤ اٹھی آؤ یار، اے تاں کربلا بݨ ڳئی ہے یار۔ میں لکھ دفعہ آہدا رہساں، جنہاں اٹھی کے ماتم کرنے، زندان شام دے شبیر دی 4 سالاں دی ٻڈھڑی دھی جو موئی ہے۔ جناب سجاد بھیݨ کوں کھلے ہتھاں نال چاہے یا پابند ٻولو۔ میں بسم اللہ کراں، جے پاپ کھلے ہتھاں نال چاوے، بھائی جان کݙہیں نہ روواں۔ خدا دی قسم ہے، رویندی تے ایہا ڳالھ ہے، قیدݨ کوں قیدی بھرا، کڑیاں آلے ہتھاں تے چا۔ قیدݨ کوں قیدی بھرا، کڑیاں آلے ہتھاں تے چا۔ اکبر بھرا مدد کوں آ، باقر یا محمود بحق محمد، یا لا بحق علی، یا فاط۔ مر ویسیں، میں بسم اللہ کراں۔ توں سوہݨا ٻیٹھا رونا، جیویں بی بی زینب رنی ہے، اونج رو۔ رو کے آہدے سجاد، رت کیوں ودھ ڳئی ہے؟ ہکل مار کے تے میں کیا ݙساواں؟ قیداں نبھیندی رہے، جھڑکاں جھلیندی رہے، قیداں نبھیندی رہے، جھڑکاں جھلیندی رہے، سینے تے چمݨ والے بابا ڳولیندی رہے۔ کر ماتم، حسین دی دھی دا ماتم ہے۔ حسین دی 4 سالاں دی ٻڈھڑی دھی دا ماتم ہے۔ توں نہ روسیں تاں کون روسی؟ میں بسم اللہ کراں، جی بسم اللہ کراں۔ جݙاں بی بی سکینہ ٹری ہے، اوہی دیوار چمیندی رہی ہے۔ جناب سجاد دی آواز آندے، باقر، شام دے حاکم دو لڳا ونڄ، میݙا پیغام ݙے آ۔ جیڑھا رنا کرانے، بابا کیڑھا پیغام ݙے آ؟ فرمایا شام دے حاکم کوں سجاد پیا آہدے۔ کفن تاں ݙیندے نیوے، رسیاں لہا چھوڑو ہا، ہا، جمعہ پڑھیندا رہی۔ کھڑ بھائی، کھڑ بھائی، ماتم کرو حسین دی دھی دا۔ بسم اللہ کراں، جمعہ پڑھیندا رہی۔ اعلان ماتم، ماتم، ماتم۔ جمعہ پڑھیندا، اعلان تھیندا۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں، جمعہ پڑھیندا رہی۔ اعلان۔ آکھ چا حسین دی دھی، تیݙے وݙے ارمان ہن۔ جمعہ پڑھیندا رہی۔ اعلان تھیندا۔ ہݨ جناب دے سامݨے چکوال دے مشہور نوحہ خوان شہراز حیدر نوحہ خوانی کر۔